اے کھاندا بھائی۔ السلام علیکم۔ چنڳا بندہ یار توں۔ ݙوجھے مہینے دا تاں یار وعدہ، تیں میں وعدہ کیتا اتھے، ہݨ تھی ڳئے چھیواں مہینہ، نہ تاں پیسے پچائے، نہ تاں ڳاں پچائیے۔ کیا مسئلہ تیݙا؟ شریف آدمی یار، اڳلے سال خدا دا 6 مہینے پورے پین تے۔ وعلیکم السلام، وہی کو صبر کر، توں وی سر کھاݨے یار۔ ہاں۔ ٹھیک ہے، ٻہہ تھی، ٻہہ تھی، ٻہہ تھی، سر نہ کھا۔ ٻہہ تھی۔ یار، میکوں جلدی ہے۔ اوئے، کھڑ یار، کھڑ، بندہ ݙومڑ ٹائم، او کیا کرے؟ کیسے نویں سال دی مبارک ہووی۔ اوئے کھڑ کھڑے، ہاں؟ میں آکھیا نویں سال دی مبارک ہووی۔ نویں سال دی؟ ہاں۔ میں آکھیا نو، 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 نو۔ میں کیا ہے؟ میں تاں نویں سال دی مبارک ݙیوݨ آیا کھڑا۔ کے ہے؟ نویں گھندا مبارک تاں میں وینا اڳا یار، میں بنا کوئی ݙیوݨی آلے۔ او اے ڳالھ ݙس۔ ہاں۔ میرا پاگل ہے، تیکوں مبارک ݙیوݨی نہیں، میں ویندا پیاں بس۔ تو اے ݙسا۔ ہاں۔ حال لڳے چھیواں مہینہ۔ 6 مہینے والے پورے پین تھئے۔ مبارک کیڑھے سال ہے؟ اے تاں میں یار سمجھیا نہیں میں۔ ہاں۔ اے جیڑھیاں گرمیاں پوندیاں پین، حالات خراب ہن۔ ہاں۔ میکوں نہیں لڳدا جو میں 12ویں مہینے تک اتھاں پواں۔ میں آکھیا پر میں ایڈوانس مبارک ݙیواں یکا۔ اچھا۔ ہاں۔ ایڈوانس سوچ ہے۔ ایڈوانس ہے۔ بس میں آکھیا مل گھناں۔ ہاں، وت ہاں لڳ۔ ہاں، ہاں۔ بھاویں جد تیرے وی تے گرمی ہووی۔